الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سارے محبت نال، ذوق نال درود شریف پڑھو محبوب دی ذات۔ کوئی زبان خالی نہ تھیوے، آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود شریف دے تحفے پڑھو۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم۔ درود شریف پڑھݨ دے بہت بڑی فضیلت ہے، کیونکہ اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک وچ ارشاد فرمائے، ورفعنا لك ذكرك، محبوب تیرے شان کوں اساں بلند کر سبحان اللہ۔ تیرے ذکر پاک کوں بلند کیتے۔ اللہ دے محبوب دی ذات تے درود شریف پڑھݨ بہت بڑی فضیلتاں ہن۔ فرمیندن کہ درود پاک دی شان وچ ہک واقعہ میں عرض کرنا، بغداد شریف، سݨدے تے ہیوے اساں، ڳئے کائنسے اساں۔ بغداد شریف وچ ہک بہت بڑا تاجر رہندا ہا، بہت بڑا تجارت دا کاروبار ہاسی۔ وتعز من تشاء وتذل من تشاء، وت عزت وی اللہ سئیں ݙیندے تے ذلت وی اللہ سئیں ݙیندے۔ اوکوں گھاٹا آوݨ پئے ڳیا۔ آندے آندے بالکل او سنڄا تھی ڳیا۔ قرض دار ول قرضہ چاوݨ پئے ڳیا۔ کئی ݙیہاڑے دے بعد قرض آیا، بھئی ݙے ساکوں پیسے، قرضہ واپسی کر ݙے۔ او ہتھ ٻدھے، ہتھ جوڑے آہدے کہ میݙے کولوں کائنی، میں آسن ݙیساں سہی۔ جیلے اللہ سئیں میکوں ݙیسی، ول میں ضرور ݙیساں، پر ہے ہݨ میݙے کولوں کوئی شے کائنی۔ ہتھ سماد ہتھ ٻدھدا رہ ڳیا، ٹلیندا رہ ڳیا، رہ ڳیا۔ آخر ہک بندہ اونوں ڳیا۔ ونڄ کے قاضی صاحب دی عدالت وچ پہنچ ڳئے۔ جیلے قاضی صاحب دی عدالت وچ پہنچے، ایویں حال ݙتسی کہ فلاں شخص میݙا قرضہ ݙیوݨی سی، اتی عرصہ تھی ڳئے قرضہ نہیں ݙیندا۔ جیلے اوں اپیل کیتی ہے، دائر کیتے دعویٰ، قاضی صاحب نے پولیس کوں سݙا کے اوندے بعد عرض کیتے، اوں اس ویلے پکڑیا اوں بندے۔ ہاں بھئی ہاں، ݙے ایندا قرضہ ݙیوݨی وے؟ آکھسی ہاں ݙیوݨی۔ اوئے ݙے قرضہ۔ آہدے میݙے کول ہݨ ہے وی کائنا، میں ݙیساں ضرور جس ویلے اللہ سئیں میکوں ݙیسی۔ اچھا، ول اے ہے کہ ایویں ہے کوئی ضامن ݙے یا ول قرضہ اتار، جے قرضہ نہیں اتار سڳدا، ضامن وی آہدے میݙے کولوں کوئی ضمانت نہیں ݙیندا، ضمانت نہیں ݙے سڳدا، ݙیندا کوئی تیݙی، تے ول جیل ونڄ، اے ترائے ہن شرطاں۔ اوں آکھیا ٹھیک ہے، میں ہݨ میݙی ضمانت میں کوئی نہیں ݙیندا، تے میں جیل وچ ونڄ سڳدا، تے لہذا کہ میں قرضہ ہی حالی نہیں اتار سڳدا۔ انہاں آکھیا ٹھیک ہے۔ ول او شخص پیا آکھدے، مقروض جیڑھا ہئی، آہدے میکوں ہک رات دی مہلت ݙیو۔ انہاں آکھیا ہݨ کیا، ایندی کیا ضمانت، توں نکل ونڄیں، نس ونڄیں، بھڄ ونڄیں، ول کون ذمہ وار ہے؟ آکھسی ساوے روزے والا میں ضامن ݙینداں، اللہ تعالیٰ تہاݙے اتے رحم فرماوے، میکوں ہک رات دی مہلت ݙیو تے میں اپݨے ٻچیں وچ گزار کے ول آساں۔ صبح اوندے بعد ہے کہ میں جیل وچ پہنچ ویساں، اتھاں میݙا کماوݨ والا تے کائنی، میں کھڑا رہساں۔ یا اے معاف کر ݙیوے تے ول ہے وݙی ڳالھ۔ انہاں آکھیا ٹھیک ہے۔ ساوے روزے والے دے صدقے اوکوں چھٹی مل ڳئی ہے اور گھر ول آئے۔ جس ویلے گھر آئے تے گھر والی پچھی، اوئے نیک بندیاں ٻہوں ہن، اللہ دیاں نیک بندیاں ٻہوں ہن۔ انہیں پچھے، خیر ہے، تیرے چہرے تے آثار پریشانی دے ہن، خیر ہے، کیوں پریشان تھیا ودیں؟ آکھݨ لڳی، ڳالھ ایویں کہ میں قرضہ ݙیوݨا ہے فلاں شاہ بندے دا، او زید دا، انہیں ونڄ کے دعویٰ دائر کر ݙتے، تے ہݨ اوندے بعد ہے کہ میکوں انہیں فیصلہ ایہو تھئے کہ جیل ونڄ، میں ہک رات دی مہلت گھن کے آیا کھڑاں۔ اچھا، جے مہلت گھن کے توں آئیں تے توں گھبرا نہ۔ کیکوں ضامن ٹھہرا آئیں؟ اوں آکھے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات مدینے والے کوں ٹھہرا آئیں۔ اوں آکھے گھبرا نہ۔ او جیکوں توں ضامن بݨا کے آئیں، او لجپال ہے، لجپال پریت نوں توڑدے نہیں، جیندی ٻانہہ پھڑدے مڑ چھوڑدے نہیں۔ او تے وݙا لجپال ہے، غریبیں دا والی ہے۔ مساکین دا والی ہے، غریبیں دا والی ہے، او تے سوہݨا لجپال ہے، گھبرا نہ، پریشان تھی۔ عشاء دی نماز پڑھے جوان، رات ذکر اذکار درود شریف سرکار دی ذات تے پڑھدا رہ ڳیا۔ پڑھدے پڑھدے اوکوں نندر آئی ہے، اکھ لڳی ہے، کہیں دے محبوب مصطفیٰ دی زیارت۔ سبحان اللہ۔ اساں وی اونویں اوندے بعد اگر کروں تے ضرور کریم کرم کریسی، محبوب ضرور ساݙے اتے کرم کریسی۔ اساں بس اتوں اتوں پڑھدے سے، اللہم صل علی محمد و آل محمد، دل نال پڑھوں، دل دے گہرائیاں نال پڑھوں تے ݙیکھو کتنی اللہ سئیں کرم کرے۔ دل دے گہرائیاں نال پڑھو، ڳالھ اے محبت ہووے، سچی تے پکی محبت ہووے، تے جس ویلے آ ویندی ہے تے سر تے، تے ول اساں تڑپدے ہیسے، اڳے پچھے اساں بھولے بھالے ودے سے، پرواہ ہی کائنی ساکوں۔ او جس ویلے اوندے اتے آئی ہے، تے گھر والی تسلا ݙتے، تے راتی پڑھݨ شروع کیتی، پڑھدیں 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 اکھ لڳی ہے، کہیں دے ساوے روضے والے دا کرم تھی ڳئے، محبوب مصطفیٰ دا کرم تھی ڳئے۔ تے اوندے بعد فرمائے نے، گھبرا نہ، ونڄ صبح اٹھی کنی فلاݨے بادشاہ دے وزیر دے دروازے ونڄ، اوکوں ونڄ کنی میݙا پیغام ݙے چا۔ ہاں، سرکار محبوب مصطفیٰ نے فرمایا، ونڄ پیغام ݙے، توں ہر رات وزیر ہے، ہر رات سمدی، باقی پہلے میݙی ذات تے درود شریف پڑھدیں 1000 دفعہ، تے ول بعد سمدیں۔ اڄ رات جیڑھی گزری ہے، تیں پڑھیا ضرور ہے، پر ہے کہ توں شش و پنج اچ پئے ڳئے، آیا کہ میں 1000 پورا کیتے یا نہیں کیتا۔ اساں پڑھدے ہوندے سے۔ ݙیکھو، اساں سارے ٻیٹھے سے، بزرگ ٻیٹھے ہیں، نیک ٻیٹھے ہیں، میں ٻیٹھا، سارے۔ اساں اے نہیں آہدے میں نیک ہاں تے باقی، نہ، نہ، اے سارے نیک بندے اللہ دے آئے ٻیٹھے ہیں۔ تے اے میں اے پچھدا پیاں، اساں ایویں پابندیاں کیتن، او وزیر ہئی۔ اوں دور دے وقت دا وزیر ہئی تے پابندی نال او پڑھ کے سمدا ہا۔ تے اے پیغام ہی ونڄ ݙے، سلام ہی میݙے ونڄ ݙے۔ بعد سلام دے اوکوں آکھ میکوں 500 درہم جیڑھے میں قرضہ ݙیوݨے، او قرضے دے پیسے ݙے، میں قرضہ اتار۔ سبحان اللہ۔ او صبح تے اے رات دی ہݨ جاڳ تھی ڳئی ہے، ساری رات ایویں ݙیہدا پئے، پو کیویں پھٹدی ہے، سورج کیویں ذرا اتے تھیندے۔ ایویں چلے، صبح جس ویلے تھئی ہے، ونڄ کے دروازے وچ پہنچے تے او وزیر کہیں جا تے اوندے بعد پروگرام بݨائی ویندا پیا ہئی۔ او جس ویلے ویندا پیا ہئی، آکھیس کہ بھئی سلام کیتی، بس سلام آپ پچھیس کیویں آئے؟ آکھیس میں سلام تیݙے چائی ودا ہاں، ݙسا۔ اے محبوب مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے سلام ݙتے تیکوں۔ کتنی شانیں والا جوان۔ اوئے بختیں والا جوان ہے، ایک محبوب دے سلام۔ سلام ݙتے نے، آکھے نے کہ توں 1000 مرتبہ درود شریف پڑھدیں میݙی ذات تے، پر اڄ رات وی پڑھی وی، پر شش و پنج اچ پئے ڳئے کہ آیا کہ 1000 پورا کیتی می یا نمی کیتا۔ لہذا سلام ݙتے نے سرکار نے، فرمائے نے کہ میکوں بھیجے نے ونڄ 500 دینار جیڑھے میں قرض ݙیوݨے ہک بندے دے، او قرضہ ݙے میکوں۔ گھر گھن ڳئے، ونڄا تواضع خاطر کیتس، بڑی اوندے بعد ناشتہ پاشتہ سب شے کرائیس۔ ول آکھیس سݨوا، ولا سݨوا، ولا سݨوائیس، ول سݨوا۔ 500 دینار اوکوں ݙتیس، اے 500 دینار تیݙے گھر دا خرچہ ہے، اے 500 دینار تیݙا قرضہ ہے، اے 500 تیݙا ہے۔ جیڑھا تیں میکوں راتی خواب جیڑھا سݨوائی وی اے۔ اے ہݨ 1500 دینار چا تے ڳنڈھی ٻدھیس، پچھوں رکھیس، سدھا گھر آئے۔ گھر ویلے آئے، اوندے بعد گھر والی کوں آکھیس، اے گھن پیسے، میں قرضہ اتاری آواں۔ ساݙے کول کہ شاہ میں جی آہدے سے، او کل ݙیسوں، پرسوں ݙیسوں، ݙیسوں۔ ہݨ تے آ ڳئے پیسے۔ نہ، نہ، او نہیں ریہا۔ سدھا ڳئے، اوندے بعد اے جوان کوں سݙیس، جینکوں قرضہ ݙیوݨا سی، اوکوں سݙ کے آ جو میں تیکوں قرضہ ݙینا، قاضی دے روبرو آ چل۔ جیلے قاضی کول پہنچن، آکھیس اے میں قرضہ ݙیوݨا ہے، اے گھنو۔ آہدے وے ڳالھ اے کہ قاضی پیا آہدے، جیڑھا تیں قرضہ، جیڑھا رات تیݙے اتے کرم نوازی تھئی ہے، او کرم نوازی میݙے اتے تھئی ہے، قرضہ میں ݙینا، توں بری الذمہ ایں۔ سبحان اللہ۔ جیڑھا قرضہ گھنݨ والا ہئی، آہدے راتی میݙے اتے وی کرم تھئے، محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا دیدار میکوں نصیب تھئے، میں قرضہ گھندا کائنی۔ اندازہ لو، جیڑھی نیت انما الاعمال الاعمال بالنیات۔ نیت جیلے صاف تھی ونڄے، دل دی کوٹھڑی صاف تھی ونڄے، سارے کرم تھی ویندن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او قرضہ وی معاف تھی ڳئے، او پیسے وی ہتھوں گھن کے گھر آئے، سارے قرضے ادا کر، پیسے واپس گھن آئے۔ اے ہے شان محبوب مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی درود پاک دے۔ جیڑھا درود شریف پڑھدے محبوب مصطفیٰ، اے حدیث پاک وچ اے کہ زمین دے کہیں کونے وچ پڑھدا ٻیٹھے درود و سلام، تے او فرشتہ چا کے ویندے، پہنچ ویندے، جمعرات سنوار دی رات پہنچ ویندے، یا رسول اللہ، فداک امی و ابی، فلاں پتر فلانے دا تہاݙی ذات تے درود شریف پڑھی سی، سلام بھیجی سی۔ محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمیندن، میکوں حق حاصل ہے، میں اپݨے امتی دا، پیارے دا جواب، سلام، درود و سلام دا جواب ݙیواں۔ کتنی شان والا ہے۔ سبحان اللہ۔ جیندا درود و سلام دا جواب آقا دو عالم صلی اللہ علیہ وسلم ݙیوݨ چا ہک دفعہ۔ تے اتنی شان ہے، جیڑھا ہک دفعہ پڑھدے، ایویں پڑھدے، مطلب ہے کہ گہرائی نال نہیں پڑھدا، ذوق شوق نال نہیں پڑھدا، ایویں پڑھ چھوڑی سی، ول وی اللہ سئیں دا کرم تھیندے۔ اللہ سئیں فرمیندے، میرے محبوب تے تیں درود پڑھے، میں تیکوں 10 نیکیاں عطا کر، 10 تیرے اتے رحمتاں عطا کرنا، 10 تہاݙے گناہ بخش ݙینا۔ ہݨ جیندے 10 گناہ بخشیندے، 10 رحمتاں، ہک رحمت اللہ دی رحمت۔ اللہ دی رحمت ہک وی وسیع ہے تے 10 رحمتاں بھیڄے نے، محبت نال، ذوق نال، سارے، کوئی زبان خالی نہ ہووے۔ محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود شریف چا پڑھو۔ اللہم صل علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ جے 1,00,000 سال رہیں وچ دنیا دے، اوڑک ٹر جانا۔ اوڑک اوڑک اے وکھرا ہونا، اے سارا تانا بانا۔ سارے ساک قبیلے چھڈ کے ہوسی تیݙا گور ٹھکاݨا۔ اعظم جپ لے نام خدا دا، ایہو ویلا وقت سہانا۔ اے سب ٹر ویندی، کہیں شے نہیں رہندی۔ کل من علیہا فان، ہر شے کوں فنا تھی ویندی۔ اڄ تے ݙیہدے ٻیٹھے سے بھی اوندے اتے موت آندی پئی، کل ساݙا وارا ہے۔ اے نہ گھبراؤں اوندے بعد کہ اوں مرݨے تے اساں نہیں مرݨا۔ ہر کہیں ٹر ونڄݨے، اگر ہݨ چاہیدا ساکوں ایہا ہے، اے دنیا فانی ہے۔ ایندے وچ کہیں نہیں رہݨا۔ تے بقا دی دنیا، قبر دی دنیا کوئی ہے۔ عالم ارواح وچ ہاسے، ساکوں کوئی پتہ کائنی کیویں ودے ہاسے۔ ول عالم دنیا، اوندے بعد ہے کہ دنیا تے آ ڳئے سے، ول ساکوں جلے عالم برزخ وچ ویسوں، اے دنیا بھل ویسی۔ کتنی عرصہ رہسے، کتنی سال رہسے، کچھ نہ، منٹ کوئی آئے سے، ولا برزخ وچ ویسوں۔ ول جلے برزخ ویسوں، محشر دے ݙینہہ ویسوں، برزخ والا حال ختم تھی ویسی۔ اے قدرت خدا دی نرالی، او حال پتہ کہیں شے کائنا ہوسی۔ ہݨ جیویں ساکوں اڳلے دا پتہ کائنی پئی، اوندے بعد کیا گزردی پئی ہے قبر وچ۔ اوکوں پتہ ہے جیڑھا پہنچ ڳئے قبر وچ، یا میݙے رب کوں پتہ ہے کیا سوال تھیندا پئے، کیا جواب تھیندا پئے۔ اوندے بعد ہک قبر دے وچ جیڑھے نا منکر نکیر آندن، جیڑھے اے تے کراماً کاتبین، منکر نکیر اتھائیں آندن۔ تے پر اے جیڑھے ٻیٹھے نی تھئیں، سارے مونڈھے تے سوار تھئے ٻیٹھن۔ تے ول جس ویلے اے ویندے، بندہ اس دنیا توں ٹردے، تے ول اے کیا چھوڑ ویندن؟ نہ، اے کھڑن نال اللہ دی بارگاہ پچھدن، اللہ سئیاں، ہݨ ساݙا کیا کم ہے؟ ہݨ تے او بندہ تے ٹر ڳئے۔ اللہ سئیں فرمیندے، ایں نیک بندے دی قبر تے کھڑ کریں تا قیامت ایندے واسطے رحمت دی دعا منگدے رہ ونڄو، مغفرت دی دعا منگدے رہ ونڄو۔ اے شخص اوندے بعد ہے کہ اے نیک بندہ جیڑھا قبر وچ پہنچے، ایندے اتے رحمت کریندے رہے۔ فرشتے جیڑھے کراماً کاتبین ٻیٹھن، او وی دعا منگدن۔ تے منکر نکیر جس ویلے آندن، او اوندے بعد او نا اوں بندے دے نال ہوندن، اوندے اتے کروڑاں رحمتاں عطا تھیندن۔ جیلے بندہ دے کول سوال جواب پچھدن، من ربک، تیݙا رب کون ہے؟ تے او نال او جیڑھے کھڑے ہوندن تے ولا او نال ہوندن، او ربی اللہ، میݙا رب اللہ۔ انشاءاللہ اساکوں محبوب مصطفیٰ اے سبق ݙے ڳئے۔ ربی اللہ، ساݙا اللہ۔ من دینک، ما دینک، تیرا دین کیڑھا ہے؟ دینی الاسلام، ساݙا دین اسلام ہے۔ ما تقول فی ھذا الرجل، اے سوہݨے جوان دے حق وچ توں کیا آکھدیں؟ اتھیں اوندے بعد ہک نیک لوگ درود شریف پڑھݨ والا ہوسی، کلمہ پڑھݨ والا ہے، تے فوراً آکھسی، اے میݙا محبوب مصطفیٰ ہے، میݙا آقا ہے، اوندے اتے رحمت ہی رحمت تھیسی۔ ول کیا آکھسن؟ سم ایں قبر دے وچ ایویں سم جیویں کنوار سیج تے سمدی ہے، توں سم ونڄ۔ اے اوندے بعد ہے کہ پہلے کھڑکی کھلی ویسی۔ کیڑھی؟ جنت دی۔ جنت دی کھڑکی کھلی ویسی، او ݙیکھسی، ول جہنم دی کھڑکی کھلی۔ او اے آکھسن کہ اے جیڑھی اے جہنم، اگر بھیڑے عمل کریں ہا تے ایندی ہوا تیݙو آوے ہا۔ ہݨ تیں نیک عمل کیتے نا، اللہ دا نیک بندہ ہے تے پچھوں کجھ نہ کجھ چھوڑی ہے۔ ہݨ حافظ پچھوں چھوڑ ونڄے تے او روزانہ تے پڑھسی، اوندی رحمت ہے، رحمت تھیسی۔ تے اتنی تک اللہ سئیں دی کرم ہے کہ اوندے پچھوں کوئی ہووے سہی، ایویں نہ کہ اوندے بعد ہے کہ محتاج ہووے اتھاں وی۔ نہ پچھوں ہووݨ والا کوئی اولاد ہے، نیک اولاد ہے، نمازی اولاد ہے، او صدقہ جاریہ ہے۔ تے او جس ویلے اوندے بعد ہے کہ اتھی ٻلیسی، آکھسی، تے اوندے بعد ہے کہ او امداد سب شے رحمتاں آئیاں رہ ویسن۔ اللہ تعالیٰ تہاکوں میکوں عمل دی توفیق عطا فرماوے۔ میں درود شریف دے بارے ݙسائے، اے وظیفہ بݨا گھنو، ایہو لڄپال دا جیڑھا درود شریف ہے، ساکوں فائدہ ݙیندے۔ تے اللہ دی رحمت ساݙے تے کرم تھیندے۔ نماز بڑی اہم چیز ہے۔ سارے رکن جو پنج رکن ہن اسلام دے، اور کلمہ دے وچ کوئی زور نہیں لڳدا، کوئی خرچہ نہیں لڳدا۔ باقی نماز وچ کپڑے پاک پاوݨے پوندن۔ اچھا، حج واسطے خرچہ کرݨا پوندے، زکوٰۃ وی ݙیوݨی، اے سارے خرچے ہن۔ پر روزے واسطے افطاری وغیرہ دا انتظام کرݨا پوندے۔ صرف کلمہ شریف ہے جیڑھا کوئی خرچہ نہیں، زبان تے ہلکا ہے۔ اب پڑھو لا الہ الا اللہ محمد رسول اللہ، ایندے توں کوئی خرچہ نہیں۔ لہذا ساکوں تہاکوں چاہیدا ہے کہ اساں صحیح معنی نماز پڑھوں۔ نماز اے دین دا ستون ہے، اللہ تعالیٰ دا محبوب عرشاں توں لے آئے۔ معراج والی رات اے تحفہ آئے، اے اہم تحفہ ہے، ایکوں اساں ادا کروں، اللہ وی خوش، اللہ دا محبوب وی خوش۔ اللہ تہاکوں میکوں سارے کوں صحیح معنی نماز پڑھݨ دی توفیق عطا فرماوے، پنج گانہ نماز پڑھݨ دی توفیق عطا فرماوے۔ آمین ثم آمین، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔